جيئن ته جيڪيون به هي تنظيمون جيڪا به دوست ۽ جيڪا مقررين هن پاڻي جي جياپي ۽ درياء بچايو ريلي ۾ شريڪ ٿيا آهن سڀ ساٿي جس لهن. سو انهن جي لاء هميشه جيان سنڌ جي وسيلن تي هميشه هن زرداري ۽ زرداري جي ٺڳ ٽولي هميشه ان وسيلن تي وار ڪيو آ. ٻيٽن جو مسئلو هجي پر مان سمجهان ٿو ته پٿر هجي لڪڙ هجي ڪا به شيء نه ڇڏي آ. هاڻي سنڌو درياء جي پاڻي تي به هنن جيڪو آ هڪڙو سودو ڪيو آ اسٽيبلشمينٽ سان. ته آيا سنڌو درياء مان توهان ڀلي ڪئنال ڪڍو پر منهنجي صاحبزادي بلاول ڀٽو کي توهين ملڪ جو وزيراعظم ڪيو. اسين ههڙن حربن کي سڀ سمجهون پيا. زرداري اهي تنهنجا ڪڏهن به جيڪو آ ته. قبول نه ٿيندا. سنڌي ماڻهو توکي سمجهي چڪا آهن. تون جيڪا حربا هلائين پيو، سنڌ جي وسيلن تي ۽ سنڌو درياء تي جيڪڏهن سنڌ منجهان ڇھ ڪئنال نڪرن ٿا ته توهين سڀ جيڪو آهي ته زميندار آهيو، هاري آهيو، آبادگار آهيو، توهين ڀانئيو ٿا ته توهان وٽ پاڻي ايندو؟ نه ايندو. اسان جي انهن سنڌي ماڻهن مان به ميار آهي. ته هي قوم پرست، هي سياسي تنظيمون، هي مذهبي تنظيمون سڀ پنهنجي جياپي جي جنگ لڙن پيون پر اسان جا اهي M N As, M P As جيڪا هن ٽائيم جيڪو آ پارليامينٽن ۾ ويٺا آهن اسين انهن کي چئون ٿا ته توهين سنڌي ڄائي آهيو، سنڌ ڌرتيء جو جيڪو آ توهان رهاڪو آهيو، سنڌ سنڌو درياء جو توهان پاڻي پيتو آهي. شرم ڪيو يار اسيمبلين مان تان نڪري اچو هيڏو وڏو سودو ٿئي پيو پر اهي ڇا نڪرندا اهي پيدائشي زرداري جي آهن زرداري انهن جي واڌ ويجهه ڪئي آ انهن منجهه روح به ائين سمجهو زرداري جو آ پر مل غيرت اچين هي هڪڙو وڏو سودو آهي.